ربهم ونحن
بارہ میں یہ بیان کر چکی ہوں کہ اے جی محفل ہے نا
اس دی بڑی عظمت ہے. مسلم شریف کے اندر حدیث پاک موجود ہے, نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں مجتمع قوم فی بیت من بیوت اللہ, فرمایا کہ کوئی لوگ اللہ دے گھر میں کسی گھر میں جمع ہوتا ہے, یتلون کتاب اللہ, او اللہ کی کتاب کی تلاوت کرتے ہیں, وَيَتَدَارَسُونَهُ بَيْنَهُمْ, تے پھر اس کتاب اللہ کا درس ہوتا ہے انہاں وچ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اِلَّا حَفَّتْ عَلَيْهُ الْمَلَائِكَةُ, فرمایا ایک محفل ایسی ہے کہ اللہ کے مقدس فرشتے اپنے پرا کا سایہ انہاں دے کر کے بیٹھے, وَنَزَلَتْ عَلَيْهِمُ السَّكِينَةُ, سرکار فرماندے نے انہاں تے سکون نازل ہوتا ہے, وَغَشِيَتْ عَلَيْهِمُ الرَّحْمَةُ, اللہ کی رحمت انہاں نوں ڈھانپ لیندی, اور شوق الایمان وچ اے لفظ وی زیادہ نے, میرے مصطفیٰ نے فرمایا کان اضیافا للہ, اے جڑے اتھے آئے وہ سارے اللہ دے مہمان, تے سب تو ود کے اے کہ نبی پاک فرماندے ہیں ذکر اللہ فی من عندہ, اللہ انہاں بندیاں دا جڑے قرآن پڑھتے نے اور قرآن دا درس سنتے نے, فرمایا انہاں دا ذکر اللہ اپنے فرشتیاں نوں کرتا ہے. تے پہلے قرآن پڑھیا گیا, کل شریف پڑھی گئی, اور ہن درس قرآن کا سلسلہ شروع ہے. اللہ نے اپنے قرآن وچ متعدد احکامات انسان نوں دتے, اللہ نے فرمایا اقیم الصلاۃ, نماز قائم کرو, پہلا فرمایا آمنو باللہ, اللہ دے ایمان لیاؤ, و رسول ہی تے اودے رسولاں دے ایمان لیاؤ, پھر اللہ نے فرمایا اقیم الصلاۃ, یہ بھی اللہ کا حکم ہے نماز قائم کرو, پھر اللہ نے یہ بھی حکم دیتا و آتوا الزکات بھی دیو, یعنی مختلف احکام اللہ نے بندے کو دیتے ہیں, ادھر بھی کی ایک حکم ہے اللہ فرمایا قُل رب ارحمھما, تو کہہ اے میرے رب ارحمھما, میرے والدین تے رحم فرما, کما ربیانی صغیرا, جس طرح میں نکا سی انہاں میری پرورش کیتی, میری تربیت کیتی, تربیت کسی چیز کا آستہ آستہ بدلنا, ظاہر ہے کہ آستہ آستہ ہی بڑے ہوئے ہیں, تے اس تربیت نیچے جڑا وسیلہ تے سبب بنے نا وہ ساڈے والدین, اس واسطے رب کائنات نے, کیونکہ رب جڑا ہے یہ جتھے اپنا شکر دستا ہے نا, میرا بھی شکر کرو, اب تو نعمتاں بڑیاں دتیاں نے, اتھے اللہ اے بھی دستا ہے کہ جڑے محسنین نے نا تواڈے, جنہاں نے تواڈے تے احسان کیتا ہے انہاں دا بھی شکر ادا کرو, تے انہاں محسنین وچ والدین سب تو پہلا ہے, کہ وہ ساڈے دنیا دے آمن دے وسیلہ, اسی نکے سی ساری پرورش کرنے دے ساڈا وسیلہ, یعنی سانوں ایتھوں تک پہنچانے وچ, اے ساری تربیت کرنے وچ, سانوں پروان چڑھانے وچ, اگر احسان ہے تے کدھر والدین دا,
اللہ فرماندا ہے جی والدین نے تہاڈا اتنی نیکی کیتی ہے جیڑا بندہ چنگا ہوندا ہے نا وہ اپنے محسن نو بھلدا نہیں جیڑا محسن نو بھل جائے نا احسان کرنے والے نو او بندہ نہیں ہوتا ٹھیک ہے نا جی اے اپ بندے دی ذمہ داری نے او بندہ ہی کوئی جی نے اپنے احسان کرنے والے نو چیتے ہی نہیں رکھیا اس واسطے اللہ نے ہر بندے دے احسان دا انہوں بدلا دیتا ہے ویکھو نا ایک عورت ہے جن کا عورت ہے نا اودے والدین دے حقوق نے والدین دے حق رکھیا ہے وہ اپنی بیٹی دی فرما برداری کرے پر یہ جو بچو نما کرے نبی پاک نے فرمایا نا حل قیم علیہا معان الی یوم القیامہ جیڑا اپنی دھی نو پروان چڑھاتا ہے اودی نشو و نما کرتا ہے فرمایا او دی قیامت تک اللہ جب مدد کر دی جاتی پھر اگے مرد آ گیا او دا نکاح ہو گیا تے اللہ نے پھر او دی وی کی شان بیان کی اللہ فرماتا ہے ہر رجال مقوامون علی النساء بما فضل الله بعضهم على بعض وبما انفقوا من اموالهم فرمایا مردان نو اللہ نے فضیلت دتی ہے ہر رجال قوامون علی النساء اللہ نے مردان نو فضیلت عورتاں دتی ہے کیوں بما فضل الله بعضهم على بعض اس سبب نال کہ اللہ نے بعض نو بعض فضیلت دتی ہے ہن سبب اگے بیان کیتا وبما انفقوا من اموالهم فرمایا اس واسطے کہ مرد اپنا مال عورت تے خرچ کرتا ہے اس واسطے مرد نو اللہ نے فضیلت دتی ہے کیونکہ نانو نفقا جیڑا ہے نا جسے بیوی آ جاندی ہے تو اودے نانو نفقا مرد تے واجب ہو جاتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے اس احسان کا ذکر کر دیا ہویا ارشاد فرمایا میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم کا فرمان ہے عورت نو اے حکم دیتا فرمایا کہ اپنے مرد کی فرما برداری کر میرے آقا علیہ السلام دوسرا نے فرمایا المرأة الصالحة خیر من الف رجل غیر صالح فرمایا ایک پلے نیک عورت ہوئے ایک پلے غیر نیک یعنی بد مرد ہو بڑ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا المرأة الصالحة نیک عورت خیر من الف رجل غیر صالح فرمایا ہزار بدکار مرد نالوں ایک نیک عورت چنگی ہے فرمایا ایک پلے ہزار مرد نے عین اور نیک کوئی نہیں بدکار نے ایک پلے نیک عورت ہے فرمایا ہزار مرد نالوں وہ چنگی ہے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ایما امرأۃ خاتمت زوجہا سبعۃ ایام مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا فرمایا جیڑی عورت اپنے خاوند دی سات دن تیرے کتنے نے سات دن اے نہیں وہ صرف سات دے آئے یعنی سات دن مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جی ابھی عورت اپنے خامن دی خدمت کر دیئے سب آتا ایام سات دن ہفتے دے سات دن فرمایا اوکلے قد انہا سبا دعا بہا بن نار میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم آپ فرمانے لے کہ دوزخ دے سات دروازے لے یہی عورت اپنے خامن دی فرما برداری کر دیئے اللہ جل شان ہو ستے دوزخ دے دروازے لے تے بند کر دیتا ہے جیڑی عورت اپنے خامن دی خدمت کر دیئے فرما برداری کر دیئے اللہ ستے دروازے دوزخ جو دیتے بند کر دیتا ہے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم آپ فرماتے ہیں بوتے ہاتھ لہا سمانیت و بیاب الجنہ مصطفیٰ نے فرمایا کہ اٹھے دروازے جنت دے دیتے کھول دیتے جاتے ہیں سات دروازے دوزخ دے بند ہو جاتے ہیں اٹھ دروازے جنت دے کھل جاتے ہیں میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں من عین شاعت بغیر تدخل من عین شاعت بغیر حساب مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا جس دروازے تو چاہے جنت میں داخل ہو سکتی ہے کیونکہ خامن دا حق موجود ہے ٹھیک ہے نا
کپڑے دوتے سو اپنے خامند نے غبر لہا الگ خطیت اللہ اس دیا ہزار غلطیاں معاف کر دے دا میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم آپ فرماتے ہیں واسطہ بر لہا کل شیئن طلعت علیہ الشمس مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ہر چیز جدے تے سورج طلوع ہوندا ہے اللہ دی ہر او چیز اودے واسطے بخشش دی دعا منگدی ہے ہر چیز اودے واسطے میرا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں رب لہا الف درجات اللہ اس عورت دے ہزار درجے بلند کردا ہے اے اس عورت دی ہے جڑا اپنے خامت دی خدمت کردی میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان اے بخاری شریف ہے حدیث نمبر 1052 ہے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے سورج گرہن دی نماز پڑھائی کیڑی پڑھائی سورج گرہن دی نماز پڑھائی میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم آپ نے دوران نماز کوئی چیز پھڑنے کی کوشش کیتی نماز پڑھ گیا بخاری شریف حدیث نمبر 1052 میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے دوران نماز ہاتھ ادا کیتا پھر میرے مصطفیٰ نے تھلے کر لیا جدو نماز مکمل ہو چکی صحابہ کرام والے حضور دعا نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رائینا کا تناولتا شیئن فی مقام کا یا رسول اللہ سی دیکھیا وہ تسی کوئی چیز ہے جو لے کر پھڑ دے ہو پہ نماز وچ ثم رائینا کا تقا پتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی پھر ویکھیا تسی پیشاں ہی ہو گئے او چیز پھڑی کوئی نہیں میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے اگو جواب ارشاد فرمایا سوال سی نہ سے اپال میرے مصطفیٰ نے فرمایا انی رائد الجنہ اے میرے سیابا میں جنت میں تھی گے کیا جنت کتھے ہے ستا آسمانہ دلتے اے زمین کو لے کے پہلے آسمان تک 500 سال ایک اور سوار ٹوٹا رہے تے ایک زمین کو لے کے پہلے آسمان تک پہنچے دا پھر اتنا ہی موٹا پہلا آسمان تے پھر اگلا اتنا ہی 7 آسمانہ ہو گیا 3500 سال دا تھا تے 7 آسمانہ دے اتے یعنی 1700 سال دی راہ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی مقدس نگاہ پاک کھڑے زمین تے نے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا رائت الجنہ اے میرے صحابہ میں جنت ویکھی کی ویکھیا میرے مصطفیٰ نے فرمایا میں جنت ویکھی تناول دون کودن فل جنہ میرے مصطفیٰ نے فرمایا میں جنت ویکھی نہیں بلکہ جنت وچ ایک گچھا گورا دا ویکھیا میرے مصطفیٰ نے فرمایا تناول دون کودن فل جنہ فرمایا میں وہ گورا دا گچھا جا کے پھڑ لیا ہن ویکھنا ہے کہ یہ جنت سرکار دا ہاتھ دا ہے تھوڑا جا ہویا لیکن سرکار نے فرمایا میں جنت ویکھی تے جنت وچ نورا دا گچھا ویکھیا تے اونوں میں پھڑ لیا میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا لو اسد تو ہوں اگر او میں لے آمدا شاہرین نے لیا آمدا کیوں نہیں کیونکہ سرکار لے آمدے جنت کیونکہ غیب ہے نا تے پھر ایمان بالغیب اتنا تے گھٹ ہو جانا سی نا اس واسطے سرکار نے آمدا کوئی نہیں مصطفیٰ فرماندے نے لو اسد تو ہوں اگر میں لے آمدا لا کل تم من ہوما بقیت دنیا میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے اگر میں لے آمدا جد تک دنیا باقی رہندی تسی ایک گچھا گورا نہ کھاندے رہندے تے قیامت تک ختم نہ ہوندا اے سرکار دا ہاتھ مبارک ہے اسے بات سے آپ کو جو پوچھا گیا نا حضرت براء بن عازب رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے ایک بار کسی نے پوچھا کہ قربانی دے کتنے جانوار نے جنہاں دی قربانی جائز کوئی نہیں تے آپ نے نہیں کیتا 4 کیونکہ سرکار نے ہی کیتا سی تے جے این کیتا نا
آپ دے دے میں جی خیال آیا وہ کوئی یہ نہ سمجھے وہ براہ بن آدم دی انگلیاں نبی پاک جتنیاں نہیں آپ نے فرمایا ابو داؤد شریف جو پڑھنا پیا آپ نے فرمایا اصحاب ہی اکثر من اصحاب ہی فرمایا لوگو میریاں انگلیاں مصطفیٰ دیاں انگلیاں جیاں نہیں جے میری انگلیاں مصطفیٰ دی انگلیاں دیا نہیں ہے ادا میری اکثر من نام نہیں فرمایا میری انگلیاں دے پورے بھی مصطفیٰ دی انگلیاں نو پورے تو چھوٹے نے کیوں اس واسطے کہ سرکار تے وہ گچھا گورا نہ لےون جڑا قیامت تک بندے کھاندے رہن تے کوئی نہ مکن وہ ہتھ گڈا وڈا ویلا فرمایا میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے لا قلتم منه ما بقیت الدنیا بخاری شریف جو پڑھنا پیا میرے مصطفیٰ نے فرمایا قیامت تک تسی ایک گچھا مورا نہ کھاندے رہندے جو ختم کوئی نہ ہوندا پھر میرے مصطفیٰ دی طور گل دس میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے اورید النار میں دوزخ وی ویکھی پہلے گل کی جنت دی پھر کی دوزخ دی سرکار نے فرمایا میں دوزخ بھی ویکھی دوزخ ہے سبا زمین دے تھلے ہوں جڑی دوزخ ہے سبا زمین دے تھلے ہے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا لم ارا منظرا قد یوم قط افضل میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کتنا بھیانک خوفناک منظر اج میں ویکھیا ہے اس تو پہلا منظر ایسا ویکھیا کوئی نہیں فرمایا جی اج دوست نے تھوڑے تھوڑے کے اج تک پچھلے واسطے جگہ پڑ گیا میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا آج میں دوزخ ویکھی مصطفیٰ نے فرمایا جتنی بھیانک منظر آج میں نے تھی اس تو پہلا ویکھی کوئی نہیں میرے آقا نے ایک گل کر کے نا سرکار فرماتے نے فرمایا رائی تو اکثر اہلھا النساء میرے مصطفیٰ نے فرمایا میں ویکھیا کہ دو دفعے جو چوکھیاں عورتاں نے قالو یا رسول اللہ بے ماں یا رسول اللہ عورتاں دو دفعے جو چوکھیاں کیوں نے اے تو پتہ لگا نا کہ صحابہ دا عقیدہ موجود سی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ہر بندے دے عمل نو جانتے ہیں ہر بندے دے عمل نو کیونکہ سرکار دے صحابہ دا عقیدہ حضرت ام المومنین سیدہ کائنات حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا ایک دن فرماندیاں نے کہ چاننی رات سی ستارے جگمگاندے سی دے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے آسمان دے ستارے جڑے نے انہاں دے برابر نے کیا کس دیاں نے ہن سوال تاں ہو سکدا ہے جے ستاریاں دا وی پتہ ہوے پر کتنے نے تے ہر امتی دیاں نیکیاں دا وی پتہ ہوے سوال یہ کوئی تاں سکتا ہے ام المومنین نے یہ سوال کیتا ہے یہ مطلب ہے کہ کیتا ہے یہ کہ سرکار نو ستاریاں دا پتہ ہے تے امتیاں دی نیکیاں دا پتہ ہے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اینا ستاریاں دے برابر کس دی نیکیاں نے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اینا ستاریاں دے برابر نیکیاں عمر بن خطاب دی نے حضرت عمر بن خطاب میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم آپ دی زوجہ محترمہ مومنہ دی ماں ام المومنین سیدہ کائنات حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا عرض کردیاں نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دسو میرے باپ ابو بکر صدیق دیاں نیکیاں کدھر گئیاں نے انہاں دیاں نیکیاں اتنیاں نہیں تو میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ ابو بکر صدیق دی ایک غار والی نیکی عمر دی ساری نیکیاں تو بعد ہے تے بخاری شریف جڑی میں پڑھنا کا دیس انہاں نے کیتی یا رسول اللہ اے عورتاں کیوں دو دوزخ وچ گئیاں ہیں اے عقیدہ سے اپا نبی پاک نو پتہ ہے کیوں گئیاں ہیں
عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بما یا رسول اللہ کیوں کہیاں نے قال میں کفر ہننا فرمایا کفر دی وجہ نشکری دی وجہ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یکفرنا باللہ یا رسول اللہ کیا وہ اللہ دا کفر کردیاں نے اللہ دا انکار کردیاں نے اللہ دی نشکری کردیاں نے میرے مصطفی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ وہ اللہ دی نشکری نہیں کردیاں یا رسول اللہ پھر کدی نشکری کردیاں نے فرمایا یکفرنا الشیرہ ويقفرنا الإحسان مصطفى قريم صلى الله عليه وسلم نے فرمایا فرمایا او اپنے خامن دی نشکری کردیاں نے او دی بھلائی دے نیکی دی نشکری کردیاں نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس طرح میرے مصطفی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا لو احسنتا الى احداهن تحرق له سرکار نے فرمایا اے میرے صحابی حضرت عبداللہ بن عباس سے حدیث دے راوی نے فرمایا میرے صحابی اگر تو ایک زمانہ انہاں نال نیکی کردا ہوئے ساری زندگی دہرا اللہ فرمایا ساری زندگی انہاں نال نیکی کردا رہے نا سمہ رات من کا شریعہ ایک وقت آ جائے تیرے نو کوئی انہاں دکھ پہنچ جائے تے او کیا حدیث قالت ما رأيت منك خيرا قط او کہندیاں نے میں تے سرکار کدے سکھ ویکھے ہی کوئی نہیں سرکار نے فرمایا او کہندیاں نے تیرے لو منو کرے کوئی بھلائی نہیں لبدی ہمیشہ میں او کھی رہی ہے ایتھے تے سرکار نے فرمایا اس وجہ تو زیادہ ہو دو لکھ وچ گئی میرے مصطفی کریم صلی اللہ علیہ وسلم آپ نے ہر خدمت کرنے والے نو اس دا سلا دتا ہے اگر دیکھو تے بیٹا جڑا ہے اس دی خدمت ماں کردی ہے بچہ چھوٹا ہوندا ہے راتی ساری روندا رہندا ہے تے پیو ستے رہندے نے تے ماما بہن لے کے بیٹھیاں رہندیاں تے پھر شان انہاں نو اللہ نے اس اعتبار دتی ہے کیونکہ ادھر خرچ کرتا ہے نا اینو شان دتی ہے تے ادھر وہ خدمت کردی ہے اونوں شان دتی ہے میرے مصطفی کریم صلی اللہ علیہ وسلم اے کتاب قنص المال فی سنن الاقوال والافعال اس کی جلد نمبر 16 ہے میرے مصطفی کریم صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا من قبل بین عین امه فرمایا جس بندے نے اپنی ماں دی دوواں اکھاں دے درمیان بوسا دتا پیار نال من قبل بین عین امه قال لها قال له سطر من النار مصطفی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بوسا قیامت دے دن جیڑا اس نے اپنی ماں نو محبت نال دیتا ہے فرمایا قیامت دے دن دے کے پردہ بن جائے گا اس نو دوزخ ال جان نہیں دے لیا قال له سطر من النار مصطفی نے فرمایا دوزخ دے کے پردہ بن جائے گا میرے مصطفی کریم صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا کنز العمال شریف جلد نمبر 15 میرے مصطفی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا خمس من العبادہ فرمایا پانچ چیزاں اللہ دی عبادت نے ٹھیک ہے کوئی عبادت فرض نے کوئی نفل نے تے اے بھی عبادت ہے میرے مصطفی نے فرمایا خمس من العبادہ فرمایا پانچ چیزاں عبادت نے سرکار فرمایا النظر فی المصحف ایک قرآن پڑھنا سرکار فرماندے نا قرآن پڑھے نا تے الف لام میم اے پڑھے تے سرکار فرما 30 نیکیاں نوں لگن عبادت ہے تے کوئی نہیں لیکن ایک بندہ قرآن پڑھ نہیں سکتا اس نے قرآن پڑھیا نہیں لیکن ہن چاہندا میں قرآن تو عبادت حاصل کراں مصطفی کریم صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا النظر فی المصحف فرمایا قرآن نو دیکھنا بھی عبادت ہے قرآن نو دیکھنا بھی مصطفی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے ہیں والنظر الى الکعبہ مصطفی نے فرمایا کعبے نو دیکھنا بھی عبادت ہے بلکہ سرکار نے فرمایا کہ جے تسی کعبے شریف جاؤ نا اللہ جل نصیب کرے تے اللہ سارے نوں نصیب کرے تے یہ کعبے ال جاؤ نا تے پہلی نگاہ لے کعبے دے پو جیڑی دعا منگو تے اللہ قبول کر لے مصطفی کریم صلی اللہ علیہ وسلم
آپ نے فرمایا وندت للکعبۃ عبادت مصطفیٰ نے فرمایا کعبے نو ویکھنا وی عبادت ہے کعبے نو ویکھنا وی مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا وندت للوالدین فرمایا والدین دے چہرے نو ویکھنا عبادت ہے والدین دے چہرے نو ایک بزرگ ہوئے نے انہاں نا ہے سید یوسف راجہ حسنی اے بڑے پرانے بزرگ ہوئے نے انہاں دی کتاب ہے تحفۃ النساء اس وچ انہاں لکھیا ہے فارسی دی کتاب ہے مدارس وچ پڑھائی جاندی ہے انہاں دی کولا لکھیا ہے انہاں کہ والدین دے چہرے نوں ویکھن توں پہلا وی وضو کر لو یعنی ایسے ساڈے بزرگ وی گزرے نے انہاں فرمایا والدین دے چہرے نوں ویکھن توں پہلا وضو کر لو فرمایا ونت ہوئے الوالدین فرمایا والدین دے چہرے نوں ویکھنا عبادت ہے والنظر فی زمزم ویتحط الخطایا مصطفی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا فرمایا زمزم آب زمزم ویکھنا بھی عبادت ہے کیوں حالانکہ پانی ہے لیکن انہوں شان ملتی ہے سرکار نے فرمایا ایک وقت آئے گا پوری روح زمین تے پانی خراب ہو جان کے سوائے آب زمزم تے پانی تے خراب ہوتے نہ پے تے سرکار نے فرمایا آب زمزم جڑا دھر بھی پوری دنیا ٹھیک رہے گا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا مصطفیٰ نے فرمایا زم زم آب زم زم ہوئے کھڑا نہیں بھارتے بھائی تخت الخطایا میرے مصطفیٰ نے فرمایا او گناہ کو مٹا دیندا ہے سرکار نے پنجویں چیز جڑی فرمائی نا فرمایا جنت روزی وجہ العالم سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا عالم دے چہرے نو ویکھنا عبادت ہے ایک ہوندا ہے عالم عالم ہوندا ہے جہان دنیا ایک ہوندا ہے عالم علم والا تو سرکار نے فرمایا کہ عالم دے چہرے نو ویکھنا وی عبادت ہے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم آپ ارشاد فرماندے نے فرمایا جس بندے نے اپنے والدین دے چہرے نو ویکھیا اللہ تعالی اس نو ایک حج تے عمرے دا ثواب عطا کر دے دا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم آپ دے صحابہ نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر کوئی بندہ 100 بار وی ویکھے سرکار نے فرمایا اللہ دا فضل تے اس تو بھی زیادہ ہے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم آپ دا فرمان کنز المال شریف دے اندر موجود حدیث نمبر 45536 میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا من زار قبر والدیہ احدہما احتسابا کان کحلق عدل حج مبرورۃ ایک والدین دے چہرے نو ویکھنا ایک انہاں دی قبر دی زیارت کرنی تے میرے مصطفیٰ نے فرمایا من زار قبر ابا بیہ او احد ہما فرمایا جس نے اپنے والدین دی قبر دی زیارت کیتی یا ایک دی زیارت کیتی تو بہت ہو جائے ایک دی کرنی ہے تے دو بہت اور دوواں دی کرنی ہے تے فرمایا احتسابن ثواب دی نیت نال تے میرے مصطفیٰ فرماندے نے کا عدل حجت مبرورۃ فرمایا اون ایک حج دا ثواب ہو جڑا قبول ہویا اودے برابر ثواب اللہ عطا کرے گا ومن کان زوار اللہ زارت الملائکہ تو قبرہ ایک وہ بندہ زیارت کرتا ہے اور شان ہے تے پھر جو دنیا کو ٹر جائے نا تے پیچھے کوئی نہ ہوے اودی قبر دی زیارت کرنے والا فرمایا من کان زوار اللہ زوار کہندے جڑا بہت زیادہ زیارت کرے ٹھیک ہے ظاہر نہیں فرمایا زوار کیا ہے جڑا بہت زیادہ زیارت کرے جڑا اپنے والدین دی قبر دی زیارت کرتا رہندا ہے زارت الملائکہ تو قبرہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے جدو دنیا تو ٹر جائے گا اللہ دے فرشتے دی قبر دی زیارت واسطے آ جان گے تے جڑا والدین نو چھڈ دیندا ہے اپنے موسم نو بھول جاندا ہے آخری دی بات دا ٹائم ہو گیا اودے واسطے کی ہوندا ہے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا ترک العبد القطع للوالدین
فانه ينقض عنه رزقه مصطفى كريم صلى الله عليه وسلم آپ نے فرمایا جیڑا بندہ اپنے والدین واسطے دعا نہیں منگدا من ترک من ترک العبد للوالدین الدعاء سرکار نے فرمایا جیڑا اپنے والدین واسطے دعا چھڈ دیندا نہیں منگدا فرما انه ينقض عنه رزقه مصطفى نے فرمایا اودا رزق کٹ ہو جاندا اودے وچ برکت کوئی نہیں رہندی اودی عمر وچ برکت کوئی نہیں رہندی اس واسطے والدین دا اے آپ کے انہاں دی اولاد تے کہ او والدین واسطے دعا کر میرے مصطفی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا کہ جدوں بندہ فوت ہو جاندا اودے سارے عمل ختم ہو جاندے نے ਉਦੇ ਤਰੇ ਅਮਲ ਬਾਕੀ ਰਹਿੰਦੇ ਨੇ ਇੱਕ ਕਿਹੜਾ ਸੰਤਾ ਤੁਨ ਜਾਰੀਆ ਤੁਨ ਉਹਨ ਐਸਾ ਕੋਈ ਕੰਮ ਕੀਤਾ ਵਸਾਬ ਕਰ ਗਏ ਨਾ ਅਮਦਰ ਸਭ ਬਣਾ ਗਏ ਨੇ ਦੁਨੀਆ ਨੂੰ ਟੁਰ ਗਏ ਨੇ ਲੇਕਿਨ ਜਦ ਤੱਕ ਦਰਸ ਬਾਕੀ ਰਹੇਗਾ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਚ ਇਜ਼ਾਫਾ ਹੁੰਦਾ ਰਹੇਗਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਠੀਕ ਹੈ ਜੀ ਮਾਈ ਸਾਹਿਬਾ ਨੇ ਵੀ ਕਿਉਂਕਿ ਉਹਨਾਂ ਦੀ ਜੋਜਾਈਆਂ ਇਹਨਾਂ ਦਾ ਵੀ ਉਹਦੇ ਪੂਰਾ ਹੱਕ ਮੌਜੂਦ ਹੈ ਤੇ ਜਦੋਂ ਤੱਕ ਉਹ ਦਰਸ ਚੱਲਦਾ ਪਿਆ ਬੱਚੇ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਪਏ ਬੱਚੀਆਂ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦੀਆਂ ਨੇ ਪਈਆਂ ਉਸ ਵਕਤ ਤੱਕ ਇਹਨਾਂ ਵਾਸਤੇ ਫਾਇਦਾ ਹੀ ਫਾਇਦਾ ਤੇ ਇਹ ਨਹੀਂ ਉਹ ਪੜ੍ਹ ਕੇ ਟੁਰ ਜਾਣ ਨਾ ਮਸਜਿਦ ਖਤਮ ਹੋਣੀ ਉੱਥੇ ਲੋਕ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਪਏ ਉੱਥੇ ਰੱਬ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦਾ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਿਆ ਜਾਂਦਾ ਪਿਆ ਠੀਕ ਹੈ ਜੀ ਫਿਰ ਅੱਗੂ ਜਿਹੜੇ ਪੜ੍ਹਾਉਣੇ ਵਾਲੇ ਨੇ ਮਤਲਬ ਅੱਜ ਬੱਚੇ ਉਹ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਪਏ ਕੱਲ੍ਹ ਜਿਹੜੇ ਪੜ੍ਹਾਉਣ ਦੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਸਿਲਸਿਲਾ ਚੱਲਦਾ ਰਹੇਗਾ ਤੇ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਵਿੱਚ ਇਜ਼ਾਫਾ ਹੁੰਦਾ ਰਹੇਗਾ ਮੁਸਤਫਾ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸਦਕਾ ਤੁਮ ਜਾਰੀਆ ਤੁਮ ਇੱਕ ਉਹ ਸਦਕਾ ਜਿਹੜਾ ਪਿੱਛੋਂ ਜਾਰੀ ਰਵੇ ਉਹ ਬੰਦਾ ਤਾਂ ਮਰ ਗਿਆ ਹੈ ਲੇਕਿਨ ਉਹਦਾ ਅਮਲ ਬਾਕੀ ਹੈ ਮੁਸਤਫਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਦੂਸਰਾ ਉਹ ਇਲਮ ਯੁਨ ਤਬਾ ਬਹੀ ਉਸਨੇ ਇਲਮ ਪੜ੍ਹਿਆ ਉਹ ਅੱਗੂ ਪੜ੍ਹਾਇਆ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਪੜ੍ਹ ਕੇ ਠੱਪ ਛੜਿਆ ਅੱਗੂ ਪੜ੍ਹਾਇਆ ਤੇ ਜਿਤਨੇ ਉਹ ਪੜ੍ਹਨੇ ਵਾਲਾ ਤੇ ਮਰ ਜਾਏਗਾ ਲੇਕਿਨ ਜਿਤਨੇ ਅੱਗੂ ਪੜ੍ਹਨ ਦੇ ਅੱਗੂ ਉਹਨਾਂ ਦੇ ਸ਼ਗਿਰਦ ਪੜ੍ਹਨ ਦੇ ਉਹਦਾ ਅਮਲ ਬਾਕੀ ਰਹੇਗਾ ਫਰਮਾਓ ਵਲਦੁਨ ਸਾਲਿਹੁਨ ਯਦਉਹੁ ਫਰਮਾਓ ਦੀ ਨੇਕ ਔਲਾਦ ਜਿਹੜੀ ਯੂਰੋ ਕਮਾਏ ਜਿਹੜੀ ਡਾਲਰ ਕਮਾਏ ਨਾ ਫਰਮਾ ਯਦਉਹੁ ਲਹੂ ਜਿਹੜੀ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਦੁਆ ਮੰਗਦੀ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਨੇਕ ਬਣਾਣੇ ਉਹਦਾ ਹੱਥੇ ਨਾ ਉਹਦਾ ਹੱਥੇ ਉਸਨੇ ਬੱਚਿਆਂ ਸਿਖਾਇਆ ਪੁੱਤਰ ਮੈਂ ਦੁਨੀਆਂ ਟੁਰ ਗਿਆ ਤੇ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਕੋਈ ਹੱਥ ਖੜੇ ਕਰੀਓ ਇਹ ਮੁਸਲਿਮ ਸ਼ਰੀਫ ਚ ਹਦੀਸ ਮੌਜੂਦ ਹੈ ਸਾਰੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਹਦੀਸ ਦੀਆਂ ਵੀ ਹਦੀਸ ਮੌਜੂਦ ਹੈ ਮੁਸਤਫਾ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਦੀ ਔਲਾਦ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਦੁਆ ਮੰਗਦੀ ਰਵੇ ਤੇ ਇਹ ਅਮਲ ਤੇ ਉਹਦਾ ਹੈ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਟੁਰ ਗਿਆ ਲੇਕਿਨ ਉਹਦਾ ਫਾਇਦਾ ਉਹਨੂੰ ਹੁੰਦਾ ਰਹੇਗਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਮਾਈ ਸਾਹਿਬਾ ਦੀ ਕਬਰ ਆਖਰਤ ਦੀਆਂ ਮੰਜ਼ਲਾਂ ਸਾਂਭ ਫਰਮਾਏ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਉਹਨਾਂ ਦੀ ਔਲਾਦ ਨੂੰ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਸਦਕਾ ਜਾਰੀਆ ਬਣਾਏ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਅਲੈਹ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀ ਸ਼ਫਾਅਤ ਨਸੀਬ ਫਰਮਾਏ ਆਮੀਨ ਵਾ ਆਖਰੁ ਦਾਵਾਇਆ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ اللهم صل على محمد صلى الله عليه وسلم نجينا بها من جميع الأهوال والآفات والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وتنفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب
ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم الصراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجاله ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. السلام والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. السلام والسلام عليك يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا خاتم المعصومين. اللهم صل على محمد صاحب التاج والميراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم. اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العلم والعدم. جسمه مقدس معتر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم. والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقال قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيرتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ومحبوب رب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدنيا بجماله حسنت جميع حصانه صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما كثيرا. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر
لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. एक बार इस फातिहा शरीफ के मरीज को अपना तो गुरु जी का नाम सुना اللهم صل على رسول الله محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك.